Zobacz. Ragam kadınlar oy. Azad Ahmet bra. Kadınlar olan bra.
آرزا بیا سیرو سینو این را دو پایسنه بیا تبرم بیا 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 برای بیا باید بریم زیتر بریم بالا بیا بیا آرزا بری سب برسی برادر یک بریم برسی سب بتنه بتکن بتنه وحش سارمی غیره بریم بالا به تیرای نوریم تیرین قاریاسی تیرین قاریاسی دستشو بتکن دستشو بیا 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 سب بیا بیا سب او دست رو او دست رو سب بریم بالا بیا بالا بیا بالا آنه بیارمش بره
Seco. Sei dopo poco. Zapatsene. Sağ kutumuna nasıl? İyiliği de mağaza var. Zapale beni. Zapale beni. بره بالا بشی ماما دارم برم بالا ما برای خواهی میزن کنیم تشی حکمی زرش بشینی Upadam ya. Sağ. Yine bir pis paylaş. Ya. Ta yine bu yüzden paylaş. Sağ. Sağ. Piteş bir de paylaş. Libas versen sen. Baş. Detayını hiç cümlelendiremezsen bu. این کارت که من تا جرما بود تا تشوار کنم کارت منش بینه جرم تو بود روشنی بود گازش تموم شد گازش تموم شد باز تموم شد؟ برش کنه چند صابونه بخری؟ هوا یخ چیه هوا بیا نون بخواه تا ما ایتا جمعش کن بیا